Salam alaikum. Donc vous Salam. avez participé, vous avez gagné le dernier hackathon Dimay app. via Aptal AG 2.0. Ouais. Okay. Est-ce que tu peux d'abord te présenter? Bilal Djemeldine, étudiant en CS à l'école supernationale d'informatique ici à Alger. Et vous étiez en équipe avec deux autres personnes, c'est ça? Avec quatre autres personnes. Un autre développeur d'ici de l'école, c'est Aladdin Dahmni, Hein? un designer de la startup, from startup It is Diesel, et Et d'autres personnes. d'autres personnes D'accord. de Qaléa et de Babzora. Vous pouvez nous expliquer le produit, l'application, ce que vous avez fait? L'idée de base, c'était de créer un réseau professionnel à partir d'un événement. C'est-à-dire les gens qui un événement, tu peux trouver des contacts, des coachs, des speakers, des lectures et tout. حنا نسهلوها لها ماشي كاين دي تيميت كاين جماعه ميم بارفوا تكون تحضر ايفينمون تشوف ان اوتر بيرسون اللي كان بارتيسيبون تقصي على عفسه اللي تهمك انت معناتها عندك الميم راك مهتمين بالميم زعما اوبجيكتيف يسهل نتوركينغ سي سا فوالا نسهلوا النتوركينغ دونك لي دي باز هي انه نحضروا ان ايفينمون نسكانيو ان كيو ار كود اللي جينيريه لي نظم ايفينمون اي اون سكانيو كاع من اللي كاع لي سكانيوه راهم اسيريو للبريزونس في هذاك ليفينمون وبالتالي تما كندخلهم لان جروب كيما تاع جروب بريفي تاع فيسبوك ايتو تما يقدر يدوموندي ميم دي كونتاكت بريفي كيما نيميرو ايتو سينو عنده مثلا نقولو البروفيل لينكدين تاعو يقدر يدخل له ايتو دونك نسهلوا له الناتورك كاين ان بيزنس موديل ايتو ميم كاين دي زوفر لي زونتربريز اللي ينظموا دي زيفينمون ايتو معناتها يقدر يجينيري ميم هو ليفينمون تاعو كريي ان باج اللي يقدر يسكانيو يقدر يكريي ان كيو ار كود اللي يقدر يسكانيو يقدر يعني نقدر نوفروا له كاين دي بلان اللي يقدر يخلصهم مثلا يقدر يخلص ان ابونمون اللي يقدر ان ابونمون اللي يقدر بها يجيني يدخل لي زيفينمون اللي في نيتش واحد اللي راه مهتم به ويقدر يسيليكسيوني لي بيرسون اللي راهم تما مثلا لي سبيكر ايتو يسيليكسيونيهم يقدر ينفيتيهم ليفينمون تاعو زعما هذا كان اوفر هذا سي الاكاتون وي الاكاتون اي ابخي الاكاتون اسكو البروجي حيكمل ولا ان شاء الله يكمل بيسك لي دي اصلا ايريس هي ايريس كان سبونسور الاساسي تاع ليفينمون ايريس من جات ما جاتش باللي تاع انها تكري هاكاطون اللي يربحوا ايتو حابه دير ميم انكوباسيون بعدك باش تدي لي زيد اللي يهموها تحاول تكمل معاهم دونك الا كملت معنا ايريس راح نكملوا سينو راح نشوفوا انكوباتور واحد سواء نشوفوا السيبر بارك ولا انكوباتور واحد اخر اللي نقدروا نكملوا معاه ان شاء الله ليدي ونشوف يعني. Très bien. Ou juste dernière question, les technologies que vous avez utilisées. Habina, nous avons un hybride pour cibler le maximum d'utilisateurs. Nous avons un Ionic pour cibler iOS plus Android. Le backend, nous avons Firebase juste puisque nous avons un hackathon de 140 heures. Donc, nous avons une solution accélérée. Donc, nous avons un Ionic pour une solution hybride. Le backend, nous avons Firebase. Et puis peut-être une dernière question, Ninja Kadel, l'envie de faire des applications mobiles, parce qu'on voit que tu es toujours sur le développement mobile, voilà, tu aimes beaucoup ça. Et tu es devenu expert dans le domaine. C'est un développeur Android, développeur mobile. Hey. Mais je suis un front-end développeur, j'aime beaucoup le front-end development. Les deux derniers ans, je suis intéressé beaucoup par les frameworks Angular, React. بعد ذاك Angular, React, راح يديوك لي فريمورك تاع باش بيونغ دو ويب تخرج باش دير دي سوليسيون هيبريد ولا دي سوليسيون مثلا بإلكترون باش نخدموا دي زابليكاسيون ديسكتوب دي تكنولوجي ويب دي مثلا React Native ولا Native Script ولا Ionic باش نخدم دي سوليسيون هيبريد دي زابليكاسيون موبيل كيما هكا كاع العروض وكاع اللي جاوني في ابليكاسيون دي زابليكاسيون موبيل دونك كنت شغل الطالب هو اللي خلاني نروح باش نقدم عرض تاع دي سوليسيون موبيل تري بيان ميرسي بوكو بارك الله فيك سلام